آ ٹیم کاروبار ادا سک شر بیتا، ما درو خوشحال بیتگیں۔ آ انچیں دوری بیتا کہ ادا ما درو خود غرض بیتگیں۔ پرچہ ادا مال مئے اتکگاں، آ ٹیم ایران ءَ بھی شتگاں، ایران ءَ چاول بھی شتا، شکر بھی شتا، چہ ایران ءَ دگہ سامان بھی اتکا، ادا و بھی مئے سودا، انچیں سودا بھی صاف ستریں سودائی بیتا۔ آ دور ہما دور بیتا کہ ادا ہر کسی ءَ دکان کشتا، بالکل خوش گل بیتا۔ خیر، آ بری اشتر منڈی بیتا، یہ منڈی نا۔ نی وا اشتر و گار بی، اشتر شت۔ اشتراں دار لڈتا، مردم اتکا، ادا 5 کلدار بہا کتا، 10 کلدار باری دار بہا کتا۔ بلے آ بری مردم خوشحال بیتگاں۔ ہنی وہ مسئلہ شی کہ آ دور آ وقت و شو، نی زر دور ہیں، زر اتکا، زر و ہمیشہ کہ ہر کسا کستے بے چین کن۔ اے انتہائی خوبصورت بیتا اور ماہیگیرانی مرکز بیتا۔ ادا چہ کسانیں کسانیں ماہیگ ما کشتا اتکگیں، بلے ماہیگا ریٹ بیتا، سستا بیتا، بلے ادا گاڑیانی آمد و رفت بیتا۔ گنجیں گوادر زہیرانی ہنکینے۔ من اگاں بگوشاں کہ گوادر مروچی چیزے سال پیش یک بہشت گونگیں گلزمینے بیتگ، من رد نہ باں۔ مید بندرا یک کوہن و قدیمیں نسلی نامے کہ آہانی معلومی اولی تاریخ چہ عراق ءَ بنا بیت۔ کرنا بہشت گونگیں گوادر ءِ نوگلیں ورناہانی داب و انداز شاتکامی بیتگاں۔ وہد و زمانگ ءَ گوادر ءِ مید و گوراں ابید دگہ راج و کٹم ءِ برمش و تواری ہم کس ءَ نہ اشکتگ ات۔ آ ٹیم کاروبار ادا سک شر بیتا، ما درو خوشحال بیتگیں۔ آ انچیں دوری بیتا کہ ادا ما درو خود غرض بیتگیں۔ پرچہ ادا مال مئے اتکگاں، آ ٹیم ایران ءَ بھی شتگاں، ایران ءَ چاول بھی شتا، شکر بھی شتا، چہ ایران ءَ دگہ سامان بھی اتکا، ادا و بھی مئے سودا، انچیں سودا بھی صاف ستریں سودائی بیتا۔ آ دور ہما دور بیتا کہ ادا ہر کسی ءَ دکان کشتا، بالکل خوش گل بیتا۔ تو آ دور گا مرچی دورا باز فرق اتکا۔ مئے بلوچی گوشیں بروت چونسگیں، آ ڈولیں کاروبار بھی نی، اللہ تعالی روزی ہر کسا داتیں۔ کہ یک زمانگی دا مسقط سلطان جاگہی بیتا، ای منڈی سلطان دورا ہنچو میں اشکتا، ایشی سئے دروازہ، انگا سئے راہ ایشی۔ شپا کہ مالی اتکا، اشترانی سرا اتکا، ادا ایر بیتگاں، گڑا صحبا آہاں لیلام کہ یعنی اکشن کتگاں۔ اکشن مانا ہمیشیں کہ تو بھی بولی بدے، من بھی بولی بدیاں، ہر کسا کئی بخت شرتے بیتا، آہی مال گیشترا ہری بیتا۔ خیر، آ بری اشتر منڈی بیتا، یہ منڈی نا۔ نی وا اشتر و گار بی، اشتر شت۔ اشتراں دار لڈتا، مردم اتکا، ادا 5 کلدار بہا کتا، 10 کلدار باری دار بہا کتا۔ بلے آ بری مردم خوشحال بیتگاں۔ ہنی وہ مسئلہ شی کہ آ دور آ وقت و شو، نی زر دور ہیں، زر اتکا، زر و ہمیشہ کہ ہر کسا کستے بے چین کن۔ زر بر کار تو مچی دار مردم آورتا بہا کتا، ہنی وہ شریں کاروبار ہیں۔ کنٹرول سرا، اگر کنٹرول گلہ سرا دا کنٹرول سرا دورتگے، 4 چہ 5 کلو برتگے شتگے، دورتگے چکی یا درشتگے برتگے شتگے، ہنی اترو تیار موجود ہیں۔ شریں چیز، انی وقت و تو آبادی ہیں۔ آ بری و غریبی بیتا، بزگی بیتا۔ آ بری و رشی نہ بیتا۔ آ بری مردمان جند وت 3:45 بیتا۔ انی گوادرا سجے دنیا اتکا گوادرا جمع ہیں جا۔ آ بری و مردم بیتا 3:45 دا۔ گوادر تئی، گوادر منی، گوادر تئی، گوادر منی، گوادر تئی، گوادر منی۔ بلے گوادر ءِ رودرتکی نیمگ ءَ میدانی کوانیں میتگ ءَ چہ بگر داں گزروان ءَ بیا، ہمے میانجین ءَ کولگری میتگے ہم است انت کہ ادا پاسار نیادی جاہے ہم بیتگ کہ ادا وڑ وڑیں ماہیگ بہا بوتگ۔ پاسار نیادی جاہ مروچاں تباہ و برباد انت کہ یک وہدے ءَ پاسار نیادی جاہ رش و کش بوتگ کہ آ زمانگ ءَ نیادی جاہ باز کم بوتگ انت۔ بلے کم کم ءَ شہر ءِ حد ءُ ابیل گیش بوان ءُ بنجاہانی بندری نیادی جاہ نادلگوشی ءِ سبب ءَ ویران ءُ بوان بوتاں۔ اگاں ما بچاریں، کوہنیں پاسار مئے دیما مثال ءُ دروریں۔ گوادر ءِ کوہن ءُ قدیمی نیادی جاہانی تباہ ءُ بربادی ءِ یک مستریں سبب ایش انت کہ گوادر ءِ دیمروی ءِ نام ءَ کوہنیں جاہانی سرا سرکاری نادلگوشی انت۔ ہمے نادلگوشی ءِ سبب ءَ گوادر ءِ کوہنیں میتگ ءُ بازار بنکی آسراتیاں چہ زبہر انت۔ اے اسے ایوب خان ءِ ٹائما ایشی بن پد ایر بیتا۔ سمجھا کہ ایوب خان ءَ چہ رند گڑا پدا اسے بلدیہ زرتا بایا۔ ہمشی ءَ گڑا بلدیہ بنائینتا وت۔ اے اسے 12 کوٹی کتگے۔ مارا ساری ءَ گتگے کوٹی ءِ 200 کلدار مارا کرایہ داتا۔ پدا گڑا رش بیتا، مخلوق بیتا، گڑا پیسہ دا کتگے۔ پیسہ چہ بعد گڑا میر گپور لوگ پشتا استے، اودا ماہی باکڑ شروع بیت، دلار مستی کرا شروع بیت، نیاباد شروع بیت، گڑا اے مارکیٹ پشت۔ ادا پدا ماہی با نہ بیت۔ انی یکے دکان کلی مجید بچتا اودا۔ ادا بھی کدی با بھی، کدی نہ بھی۔ اے شرے ماہی پدا نیاری، کچرے ماہی گاں کاری۔ ما کاربار شر بیتا نا۔ آٹی با بچا ماہی کلو سر نہ بیتا۔ گنی 10 کلدار بیتا۔ سمجھا کہتی؟ گور ما زرتگا 50 کلدار، کتگا 70 کلدار۔ 220 روپیہ ما کشتا نا۔ اگاں 200 زرتگا، 250 کتگا۔ 220 زرتگا، 240، 50 کتگا۔ ہمے وڑا با کتا۔ گنی 10 کلدار با کتا۔ انگا میر حیاتان ءَ مئے رپورٹ داتا تربت ءَ واجہ۔ حیاتان نہ دکان والا، ایشی مئے رپورٹ داتا تربت ءَ، رمضان ماہ ءَ۔ ما دو روچ ءَ تربت ءَ بند بیتگیں۔ ہمے ماہی پچا شما گنی کنے دیتے کہ گنی 10 روپیہ۔ مارا سے کلو سرا بداتا، کلو 10 روپیہ۔ حیاتان ءَ مئے رپورٹ داتا تربت ءَ۔ ما دو روچ ءَ تربت ءَ بند بیتگیں اودا۔ گڑا پدا جج ءَ مارا استے رضا داتا۔ مارا 700 روپیہ جرمانہ گتگی، گڑا مارا یل داتے ما اتکگیں۔ ما 14 مردم بیتگیں۔ سول آ مارکیٹ ءَ، اے مارکیٹ ءَ 14 مردم۔ گڑا ہمشے مارکیٹ ءَ چلائینتا بیتا۔ کلوے 10 روپیہ، کلوے 20 روپیہ، کلوے 10 روپیہ، داں کہ حساب کٹتا۔ گڑا مارکیٹ پدا بیتا بند۔ اے انتہائی خوبصورت بیتا اور ماہیگیرانی مرکز بیتا۔ ادا چہ کسانیں کسانیں ماہیگ ما کشتا اتکگیں، بلے ماہیگ ءِ ریٹ بیتا، سستا بیتا، بلے ادا گاڑیانی آمد و رفت بیتا۔ مرچی اے بھی ڈیمیج ایں، آئی ءِ تنخواہ دار مردم بیتگاں، آ پیسہ دئیگاں بلدیہ ءَ، ٹاؤن کمیٹی ءَ، اے ہما وڑیں تو برو بچارے کھنڈرات بنتا۔ ملک نبی تئی نام نبی، تئی لوٹے بربام نبی، شاد و شیرا تام نبی، امر نبی، ہمگام نبی۔ گوادر تئی گوادر منی۔ نہ تہنا پاسار، شاہی بازار، گلگ و گوادر ءِ کوہنیں میتگ ویران انت، بلکیں گوادر ءِ جاہمنندیں کوہنیں بیپاری، مید و پوریاگر بے وسی، بزگی و واری ءِ آماچ۔